कामयाबी के एक साल का जश्न। جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق جيڪب آباد پوليس جي ڪامياب ڪارروائي نان ڪسٽم پيڊ سامان اسمگلنگ ڪرڻ جي ڪوشش ناڪام ڳجهي اطلاع تي چيڪنگ دوران هڪ ٽرڪ مان لکين روپين جو نان ڪسٽم پيڊ سامان هٿ ڪيو ويو، اسمگلنگ ٿيل نان ڪسٽم پيڊ سامان قانوني ڪارروائي بعد ڪسٽم اختيارين حوالي ڪيو ويو، پوليس ٽرڪ ۾ موجود ٻين مختلف قسمن جو سامان پڻ تحويل ۾ وٺي قلم 550 سي آر پي سي تحت ڪارروائي ڪئي، ٿاڻي صدر اسمگلنگ جي روڪٿام لاء S S P Jacobabad captain retired Saddam Hussain جي سخت حڪمن تي نظر رکندي S H O police station Saddar inspector Saeed Ahmed Jamani police staff سان گڏ ڪوئيٽا روڊ شبي شاهه جيڪب آباد دوران چيڪنگ دوران ڳجهي اطلاع تي سخت چيڪنگ ڪئي ۽ چيڪ پوسٽ تي تلاشي دوران ٽرڪ جي رجسٽريشن نمبر TKL 372 مان لکين روپين جو نان ڪسٽم پيڊ سامان هٿ ڪيو ويو، برآمد ڪيل غير رواجي ادا ڪيل پرڏيهي سامان جو تفصيل، 29 ٻوريون ايراني پلاسٽڪ، ٻه پرڏيهي هلڻ واري واڪنگ مشين، ست ڪارٽون ايراني سوئيٽس، قانون. ۽ قانوني ڪارروائي کانپوء ڪسٽم اختيارين حوالي ڪيا ويا ۽ ڪسٽم اختيارين جي حوالي ڪيل سامان کان علاوه ٽرڪ ۾ وڏي مقدار ۾ مختلف سامان شامل هو جنهن ۾ هڪ جيڪيٽس، ٻه مرچ، ٽي مڇردانيون، چار ڪريم پائونڊر، پنج صابڻ، ڇهون شيمپو، ستون ڪيتريون ئي ڪرسيون، ٽيبل، اٺون ڪپڙو ۽ مخلوط نمونا ۽ ڏهه چانهه جون پتيون ۽ ڊرم ۽ ٻيو سامان پڻ تحويل ۾ ورتو ويو. سي آر پي سي تحت قلم ڪوڊ قلمي ڪوڊ 550 تحت ڪارروائي ڪئي وئي.